ሰላም ኩብራት ተኸታተልቲ ዳስና ቲቪ ሎም ዓመት ናይ ቀደም ብሉስ ተጻዋታይ ዝነበረ ፍራንክ ላምፓርድ ከመሰልጣን ቆጺራ ጸወታታ ተካይድ ዘላ ክለብ ቼልሲ ከሳብ ሕጂ ብዙሓት ተጻወቲ ጠሚታ ከም ዘላ ይክገለጸ ንሑ ሕጂ ድማ ከም ሜትሮ ዝኣመሰለ ማዕከና ዜና ይሕብሮ ከም ዘለዋ እታ ክለብ ንእንግሊዛዊ መንእሰይ ተጻዋታይ ክለብ ብሩስያ ዶርትመንድ ዝኾነ ጄደን ሳንቾ ጠሚታ ከም ዘላ ተገሊጹ ክለብ ቼልሲ ኣብ ዝሓለፈ ቀረብ ኣዋርሕ ብፊፋ ኣብ ሞስኮት ምስግጋር ተጻወቲ ከይትገዝእ ኣጊዳ ዘላ ኮይና ዝመጽእ ዕለት 20 ናይ ዝወርሒ ድማ ናይ ይግባይ ሕቶኣ ኣብ ቤት ፍርድ ስፖርት ክረአ ምዃኑ እዩ ዝነገር እቲ ቤት ፍርድ ድማ ንቼልሲ ደጊማ ተጻወተ ክተፈርም እንድሕራፍቂ ድላ ብላምፓርድ ተደልዩ ምስቶም ቀዳሞት ተሰሪዑ ዘሎ ተጻወታይ እንድሕራሎ እንግሊዛዊ ጄደን ሳንቾ ከም ዝኾነ እዩ ዝገላጽ ዘሎ ካልእ ብተወሳኺ ሓንቲ ቴሌግራፍ እትብሃል ማዕከን ገሊጻቶ ከም ዘላ ድማ ሓለፍቲ ክለብ ቼልሲ ሎም ዓመት ንፍራንክ ላምፓርድ ከሳብ 150 ሚልዮን ዝበጽሕ ባጀት ብምስላዕ ነቲ ዝተኸስረ ናይ ምፍራም ግዜ ክመልስ ንላምፓርድ ዕድል ክህብዎ ከም ዝኾኑን ንሳንቾ ንኽፈርም ከኣ ካብኡ ንላዕሊ ወሰኽ ክረክብ ከም ዝኽእልን እዩ ዝንገር ዘሎ ካዚ ክለብ ቼልሲ ከም መግለጽ እዛ ማዕከን እንድሕር ኮይኑ ነተጻዋታይ ክሪስታል ፓላስ ዝኾነ ዝሃውን ትጥምቶ ኮይና እቲ ተጻዋታይ ብኣሰልጣኒ ታጋንታ ዝኾነ ላምፓርድ ተደላይ ምዃኑ እያ ገሊጻ እዚ ይኹን እምበር ኣብ ጉዳይ ሳንቾ ሓደ ካብቲ ኣሰካፊ ኮይኑ ዘሎ ነገር ክለቡ ብሩስያ ዶርትሞንድ ነቲ ተጻዋታይ ክትሰዶ ትደሊ ድዩ ኣይኮነን ከሳብ ሕጂ ዘይፍለጥ ኣብ ርእሲ ምዃኑ ከም ማንቸስተር ዩናይትድ ዝኣመሰለ ሃብታማት ክለባት እውን ይሃድንኦ ብምዃነን እዩ ኣብ እስጳኛዊት ክለብ ሪያል ማድሪድ ብምዃን ኣብዚ እዋን ኣብታ ክለብ ከምቲ ዝድለ ቦታ ስለ ዘይረኸበ ክወፅእ ይኽእል እዩ ዝበሃል ዘሎ ተጻዋታይ እንድሕራሎ እስጳኛዊ ኢስኮ እዩ እዚ ተጻዋታይ ከዓ ቀደም ኣብ ትሕቲ ዚዳን ደሓን ዝኾነ ናይ ምስላፍ ዕድላት ይረክብ ከም ዘይነበረ ኣብዚ እዋን ግና ስሕት ኢሉ ዝኣቱን ከምኡ ከዓ ምጉድኣቲ በዚሕዎ ብቕዓቱ ካብ ዝነበሮ ወሪዱ ብምህላው ናይ ሪያል ማድሪድ ቀጻልነቱ ኣብ ምልክት ሕቶ እንዳኣተወ ይኸይድ ከም ዘሎ ተገሊጹ ሎሚ ከዓ ብዙሓት እስጳኛውያን ማዕከና ዜና ይገልጾ ከም ዘለዋ ኢስኮ ኣብ ክለብ ሪያል ማድሪድ መምስ ዝመጽእ ኣሰልጣኒ ኩነታቱ ናብ ዝኸፍአ ደረጃ ይኸይድ ብምዃኑ ኣጽሊ ዎስ ነታ ክለብ ክገድፋ ሓሳባት ከይሃለዎ ከም ዘይተርፍ እየን ገሊጸን ነዚ ተኸቲሉ ድማ ካብ ዓዲ እንግሊዝ ዝዝርጋሕ ዘሎ ዜናታት ከም ዝሕብሮ ኢስኮ ኣብ ዓዲ እንግሊዝ ብክለብ ኣርሰናል ከምኡውን ማንሲቲ ዝጥመት ኮይኑ እተን ክልተ ክለባት ከኣ ናብ መሳርዐን ንምስግጋሩ ድሌታት ከም ዘለወን እዩ ተገሊጹ ዘሎ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ድማ ካልኦት ማዕከና ዜና ነዚ ተጻዋታይ ካብ ዓዲ እንግሊዝ ወጻኢ ምስ ከም ፓሪስ ሳን ጀርማን ከምኡውን ክለባት ቻይና እተሓሒዘን እየን ዝዝርግሖ ዘለዋ ኣብዚ ሓለፈ ወርሒ ኣብ ዝነበረ ገጥማት ኩዕሶ እግሪ ካብቶም ኣዛረብቲ ዛዕባታት ኮይኑ ኣርእስቲ ማዕከና ዜና ብሒቱ ዝነበረ ዜና እንድሕር ነይሩ ሴኔጋላዊ ተጻዋታይ ክለብ ሊቨርፑል ዝኾነ ሳድዮ ማነ ምስቲ ኣብታ ክለብ መጻወቲ ዝኾነ መሓመድ ሰላሕ ስለ ዘይተሰማምዐ እዩ እቲ ዘይምስምማዕ ድማ ቆንዱ ሰላሕ ሰሲዑ ንማነ ኩዕሶ ክቐብሎ ስለ ዘይከኣለ ኮይኑ ኣብ ማዕከና ዜና ከዓ ብዙሕ እዩ ክዝረበሉ ክኢሉ ዝነበረ ሕጂ ድማ ነዚ ኣመልኪቱ በዓል ጉዳይ ዝኾነ ሳድዮ ማነ ንመጀመርታ ግዜ ብዛዕባቲ ምስ ሰላሕ ዘጋጠመ ተዛሪቡ እዩ ዘሎ ኣብቲ ዝረብኡ ድማ ሳድዮ ማነ እቲ ኣብ መንጎይን ኣብ መንጎ ሰላሕን ዘጋጠመ ዳርጋ ኣብ ኩዕሶ እግሪ ኣብ ኩሉ ዘጋጥም ተራ ግዜያዊ ነገር እዩ ሰላሕ ካብ ብሉፅ ኣመዝጋቢ ሸቶ ከምኡ ውን ፍሉይ ተጻዋታ እዩ ሓደ ሓደ ግዜ ግና ግድን ዘይምስምዕ ይህልወካ እዩ ይኹን እምበር ኣነ ኣብ ጎኒ ሰላሕ ክጻወት ምብቃዓይ ሓጎስ እዩ ዝስምዐኒ ምክንያቱ ኣነ ንሱን ዳርጋ ሓደ ዓይነት ቅዲ ጸወታ እንጻወት ኮይኑ እዩ ዝስምዐኒ ብምባል ንሰላሕ ከድንቕን እቲ ዝነበረ ዘይምስምዕ ከነኣእስን እዩ ተሰሚዑ ዝርከብ ሳድዮ ማነ ካብ ዝቐጺሉ ብዛዕባ ኣብታ ክለብ ቀንዲ ዓርኩ ዝኾነ ናብከይታ ኣብ ዝተዛረበሉ ግዜ ነቲ ተጻዋታይ ካብ ዓርኩ ሓዊ ክብሎ ከም ዝቐሎን ኣብታ ክለብ ከዓ ኣብ መጻኢ ብዙሕ ክገብር ከም ዝኾነን እዩ ተዛሪቡ ካብ ዝቐጺሉ እውን ምስጢር ክሎብ ኣብታ ክለብ ኣብ ዝተሓተተሉ እዋን ዩርጋን ክሎብ ኣብታ ጋንታ ከም ኣቦ ኮይኑ ስለ ዘገልግሎም ንሶም እውን ከም ኣቦኦም ይፈትውዎን ከምኡ ከዓ ከም ኣቦ ይፈርሕዎን ከም ዝኾነ ብምግላጽ እዩ እቲ ኣብ መንጎ ተጻወትን ዩርጋን ክሎብን ዘሎ ፍቕሪ ኣጉሊሑ ዘቕረበ ኣብ ክለብ ኣርሰናል ኣብ ዝነበረሉ ግዜ ካብቲ ኣብ ሜዳ ዘርዮ ብቕዓት በቲ ዝነበረ ቅዲ ኣካይዳን ከምኡ ከዓ ዝብሎ ቓላትን ፍሉጥ ዝነበረ ዴንማርካዊ ኒኮላስ በንትነር ኣብ ዝሓለፈ ቀረባ መዓልታት ብዛዕባ ሂወት እትገልጽ መጽሓፍ ይሕቲም እዩ ዘሎ ኣብታ መጽሓፍ ድማ በንትነር ብዛዕባ ኣብ ኣርሰናል ዝነበሮ ሂወት ብዙሕ ዝተዛረበ ኮይኑ ካብ ኩሉ ከዓ ብተኸታተልቲ ይኹን ማዕከና ዜና መዛረበ ኣርእስቲ ኮይኑ ዘሎ ግና ብዛዕባ እቲ መጻወቲ ዝነበረ ጀርመናዊ መስዩት ኦዚል ዝተዛረበ እዩ በንትነር ከዓ ኣብቲ መጽሓፉ ኦዚል ኣብቲ መጀመርያ ናብ ኣርሰናል ዝመጻሉ ግዜ ዳርጋ ኣብ ካልኣይ ሰሙ
منيو النباي متيو نسخة بزعبا اللي تاو تليتن مزنقعن أفلوطو قالكا سيمعي لني أنا دما تصبق قالغا أي تقاقا خاني ليو بدحري إدما أبوزوح اللي تاو تليتات نخيدن نما سنين نيرنا أوزيلك أبوزوح زي زارب سقبها لاي قنكا أدك أنستيو زفوتني نيرو أبزي أدما دارقا خمسة بكوينو نسوقنا كمي يركا ترقق تصبق قيري زفلت نيرو بمبال أوزيل فقرنا اللي تاو تليت كم زنبرو يتزاريبو بتوساخ بنتن بوزوح السبات نوزيل عبو يبلو ويم إتحق قنا أوزيل سق زبلنبر عبو يايكونن بمبالو نتمت أو تزنبرة جرمنا وأوزيل زنقت صحف أغمي تزولا كم زفلت أبز أوان أوزيل مسحانت آمينة تبال نايقدم عوته وددرك أنجنا تركو زنبرة غورزو قال كيدانيو أسير زركب لما عمتي كايد ابزلو قطمات بريمير ليج عاد انجليز امنا تحط بقعد بمرأي ابز اوان اب عسراي درجات قميطات تركب كلب مانشستر يونايتد ابز مسزلو مسرح مسيغار مسار عن مدلدال بوزحات تصاوت تقميطا خمزة لا يزنقر لا حدا كابز يوم دما انجليز او ديكلان رايس كوينو اتا كلب كان ازي تصاوتاي دحرتي ابز حالة فكرامات زقبرتو زي عود فتنة داقي ما كتفرمو كتسعر مخانايو حجيا مع كان زينا ببزح زي زرقح زلو بمسرة تتان الزينا زرقح زلا مع كان دما ديكلان رايس ابز حالة فكلة عمتات مسكلب ويستهم بلوز زخونة بقعد بمرأيو اعتي تتساواتي كابتوم تقداس سنة سولشير حادير ومزلو تتساواتي كخونن ابزحات سرقوان كان اب اولترا فوردن ممتسو سعرتات كقبرو لكم زخوننيو حج نكال اي جيزي زقلا زلو ودعي سرع عمت زخونة ديكلان رايس ابزقوان بكلبو ويستهم كفانو زلو تخولوتات فلوت اكوان تزيكوني اب عدقاتات عالم قنا 8 مليون باوند زتمان بمخانو ويستهم كاكابون تحتي كتحتت كم زيكونتي زقمت ابزي اوان بوزحات معكنا زينا عاد انجليز مسرياد محرزة تحيزن ززرق حوز اللواق اند زينا اندحرالو ايتي تتساواتي بسن كسبيتو تقوطيو اللو زبليو كم مقلس اتا معكنا زينا دما سبيت رياد محرز زخونة ريتا ابزي حلفك اربا معالتات ابحاد اللي تاو تليت مسحاف تووزي انكلا مس اميركا و تقواساتي دين توي ويلدر ساحقن لاكس انزنوبر علال كتاكايدن ايتي تقواساتي كاات تقديسو كعلان ترأيي زبهال زلو ابتبو تا زنوبرو بوزحات نعين مساخر دما ابتا دين توي ويلدر كوفي الوازنوبر فلي تتأولى ريتاب تغوب مخان يعلو كم زنبورن أمونغوم كاات صبق موهادي الرأم بمنبارو حدا كاب قربت محرز نتا سبيتو خيدو كاب تتاقواسات اي كفالي اللابز دليل لقزيه ات تتاقواسات اي قنا مسوء كتسانحن كسادا خمزي دليني زحبر زلو ات لي تاوت الهيد دما بوزحات كام متساوت محرز زاات ووب مخانوم نتن اي سبيتو نت تتاقواسات اي نعلا الرئيوم كخونو كم زخو لي زقلاص حجي واتزو الله زيناتات كم زحبرو دما ات بمخانيات هايمانوتو مست زي ستن كومخ ابوزحنا بلي تاوت الهيتات زي كيدن محرز أمريكا وتقاسات أي دنتي ويلدر نسبيت كرقص مفتانو أمن حريقو كم زول ليزح برزلا أمريكا وبلوس تقاسات أي ويلدر كبوزحات أنستيز ولدهم شو منتقل عزل لو وكوينم مس بوزحات دك أنستيز زور بمخاندما نتنقر نسبيت محرز ماليسيو أقادير وزركب كالي كاب سبورت واتساي اب عالم زي تفتصمو اقرم تفتصاميتات اما نقد عود زي حقز اب النتاو قعزو هيوات عووتات والكاسبات تمرت حزل زانتاتات كومو غا اما عالتاو هيوات كحقزو زخولو ناي تليفونات ابليكيشناتن كالي توساغي اقاد دست مدباتن كتكاتاتولو مسيت دوليو اب زي تحتي اب قدامي تزلا كومنت زركب لينك بمتواق تغاتاتلتي ناي تادرو اشحاد تغاتاتلتي زلوا اكال زا چانل زخونت داسنا اكسترا خدكونو بخبري عدم
نلوم از تدالو مدبزینی رو بکالک سابن راغب سلام.